آيو هوليء جو تهوار ٿئي. هو جمالو. آيو خوشيء جو تهوار ٿئي. هو جمالو. هولي رنگن جو تهوار ٿئي. هو جمالو. هولي محبت جو تهوار ٿئي. هو جمالو. آيو خوشيء جو تهوار ٿئي. هو جمالو. هولي رنگن جو تهوار ٿئي. جئي شري جهوليلال. هندستان ۾ هولي لا مشهور جڳهن ۾ هڪ آهي آسام جي گوهاٽي شهر جي فينسي بازار جي هولي. هن هولي کي ملهائڻ لا سڄي هندستان مان ماڻهو هتي ايندا آهن. هتي تڪ ڪي سڄي گوهاٽي شهر ۾ هوٽلن جا ڪمرا به مهنگا ٿي ويندا آهن. هولي ٻرڻ واري ڏينهن هر گهٽي ۽ بازارن ۾ نچ ٽپ ۽ ڳائڻ وڄائڻ جا پروگرام ٿيندا آهن. هن سان گڏ ٻاهر جا ڪلاڪار به اسٽيج پروگرام ڪندا آهن. سڄي بازارن ۽ ڪالونين ۾ ماڻهو پنهنجي پريوارن سان گڏ ملي ڪري سڄي رات انهن پروگرامن جو آنند وٺندا آهن. گڏ ۾ چاٽ جي ٺيلن تي طرح طرح جي کاڌن جو به سواد وٺندا آهن. هنن پروگرام ۾ ڪڏهن رات کان صبح ٿي ٿي وڃي خبر ئي نه ٿي پوي. صبح جو به هر گهٽي بازار ۾ هولي جي رونق ٻار، ڀائي، مائي، وڏڙن کي به پنهنجي طرف ڇڪي لائيندي آهي. ڪنهن کي خبر ئي نه پوندي آهي. اڄ ان لاء اسان به پنهنجي ٽيم سان گڏ پهچي وياسين هن هولي پروگرام ۾. گوهاٽي شهر جي هولي ۾ ماڻهو پڪي رنگن کان وڌيڪ گلال سان هولي کيلي اور هن هولي پروگرام کي انجواء ڪرڻ وارا پريوار پورو ڏينهن هن رنگ ۾ ئي رنگجي ويندا آهن. توهان ڪڏهن گوهاٽي اچو ته هولي جي ٽائيم هي پروگرام ٺاهي اچجو. جئي شري جهوليلال.